دومی پکیر ءَ قصہ بندات کو، گوشی ما شریں بادشاہی چکیاں و شریں استادانی دست چیرا کہ منی پرورش بوت، رست و مزن بی، گڑا یک رندے ہندوستان ءِ بادشاہ منی پتارا کسیں کاگدے نویست و دیم دات، مارا اودے آیگ ءِ دعوتے دا۔ گڑا من در کپتاں گوں وتی کسانیں لشکری ءَ دیم پہ ما ہندوستان ءِ بادشاہ ءِ نیما۔ ما کہ ہردیر نزیک ءَ کہ رستیں، ما ہندوستان ءَ، گڑا مارا ڈنگانی یک لشکری ءَ مان ترینت۔ مئے لشکر ءَ جنگ بیت دو سئے روچ ءَ، مطلب، دومی پکیر ءَ قصہ بندات کو، گوشی کہ ما بادشاہی پرزندیاں و منی کسیں پرورش شکیں شوقیں ماحولے ءَ بیتا، منا جنگی رپک و ہنر، ہر وڑیں علم کسیں دئیگ بوتا۔ ہندوستان ءِ بادشاہ منی پت ءِ سنگت بی، آ یک رندی کسیں کاغذے نویسی و دیم دنت، مارا اودے آیگ ءِ دعوتا داں، گڑا منی پت منا دیم داں۔ من رواں اودا، ما کہ درکپیں روگا بیں ہندوستان ءَ، راہ ءِ نیما ڈنگانی یک لشکرے مئے گوما پیڑائی۔ گڑا مئے لشکر ءَ جان نزور کنتیں، ہمے میانا کہ مئے لشکر نزور بی، مال و چیزاں دزی، گڑا ما اودا چہ درکپاں تچاں۔ من کہ اودا چہ تچاں، تچاں، تچانا منی سر کپی دگہ ہند و دمگی ءَ، اودا یک درزی یے کرا۔ گڑا درزی گوما کہ من دچار کپاں، درزی منا وتی کرا داری و منی داستانا جست کن، من درزی ءَ را وتی سرجمیں قصہ ءَ بیان کناں۔ من گوشاں کہ من بئی پلاں پلاں بادشاہ ءِ مردماں چکاں، اے وڑ اے وڑ منی گوما بیتا۔ درزی منا گوشی کہ ترا اے گپ دگہ کسی کرا کنگی نہ ایں، پرچا کہ مئے ہلک ءِ، اے ملک ءِ کہ بادشاہ ایں، تئی پت سرا سک نہ وش ایں۔ بوت کن ترا دگہ نقصان و تاوانے بدن، ترا نی ادا گمنامیں زندگی گوازینگی، اگاں تو ادا نندگ لوٹ ئے۔ گڑا گوشی من درزی کرا باں۔ منی کار اے بی کہ من رواں ہر وقت جنگل ءَ دار براں کاراں درزی واسطہ۔ من مدامی جنگل ءَ رواں دار برگا، گڑا یک روچے کہ من جنگل ءَ دار برگا باں، گڑا اناگاہ منی چم یک زمزیلے ءَ کپی۔ من کہ رواں زمزیل ءِ نیما، زمزیل ءَ کہ چکاں من چاراں گارے، گارے۔ زمزیل دروازگے پریں، دروازگ کہ من پچ کناں دیما گارے، من کہ رواں توکا من چاراں یک خوبصورتیں جنکے نندوکیں۔ جنک کہ منا گندی آ باز دل وش بی، منا وش ات کنتیں۔ اور گوشی کہ ما یک بلائی قیدا ہاں ادا، منا یک بلائی گوں وتا داشتا، آ پنچ روچا کہ استیں ادا نئیں، ششمی روچا کئے، ہر پنچ روچا بعد آ کئیتیں۔ چوکہ انی آ ادا نئیں، تو منی کرا ادا بنند، منی گوما گپ بجن۔ گڑا گوشی منی آئی نزیکی بی، وہد ہمے وڑا روان کناں۔ ما ہر کسیں چیزے روچ ءَ ادا کایاں ننداں، ہما روچ کہ بلائے روچ بی، ہما جن ءِ روچ بی، آ روچ ءَ من نیایاں۔ گڑا یک روچے کہ من جنک کرا نندوک باں، من گنداں یک آدینکے ایریں۔ گڑا من جست کناں کہ اے آدینک چی ئیگیں؟ گڑا منا جنک گوشی، اے آدینک ہما آدینکیں کہ ایشی ءَ مردے کہ چاراں، گڑا بلا کئیت و مطلب ادا ساڑی بیتیں، اگاں ایمرجنسی چیزے بہ بی۔ گڑا گوشی منی ذہن ءَ کئیتیں بیت کت کن، من اے آدینک ءَ بپروشاں، جنک ءِ جان چھٹی، من گراں اے آدینک ءَ را پروشاں۔ آدینک ءِ پروشگا گوں جنک منا گوشی تو سکیں نگیگیں کارے کو۔ ہمے دمانا من چاراں دوت و آڈور بی، من تچانا درکایاں و دن دروازہ دپا رساں، بلا رسی۔ بلا کہ رسی، بلا جنکا مان ترینی کہ بگوش ادا چی بیتا؟ جنک گوشی ہچ نہ بیتا، من نشہ بوتگاں، کسیں آدینک پرشتا۔ گوشی نا۔ گوشی ہمے منی کہ اسپیٹ درآیگا، ہمے تچانی درآیگا گوں منی ساد و تپر ہمودا پش کپاں، اشاں کہ اردے جن گندی۔ گڑا من چاراں نی وڑ و پیم نی، ما جن، می جنک جنگا شروع کن۔ گڑا دے دیا ما وتی پچ و پوشاک ہمدا دور دیاں، تچانا کسیں رواں ہمودا درزی کرا، ہمودا لوگا کسیں زکراں۔ دیر نبی درزی کئیتیں منی کرا، گوشی بیا ترا پیریں کماشے لوٹگیں۔ من زاناں ہما جن، من در نیایاں، من کہ در نیایاں، پدا من چاراں کماش منی کرا کئیتیں، کرا کہ ہمے دمانا منا چانپی چست بی، چست بی، من ساعتی ءَ رند چاراں، من ہما جنک دیما آیاں۔ نی من گوشی کہ ابھی جنک کار گوشی تی عاشقیں گندے، ہمے بوتا نا، جنک گوشی اناں، گوشی شریں اگاں تئی عاشق نئیں، گڑا تو چون کن شے بکش۔ جنک گوشی ما یک ہون ناحقی وتی سرا کت نہ کناں، من شے کشت نہ کناں۔ گڑا منا گوشی کہ تو جنکا بکش، من ہوں ہمے گپا جناں۔ گڑا جن کہ استیں ہمدا زار گی جنک ابری دستاں گڈی پدا سرا قلم کاں، منا سک بژن بی، بژن بی۔ گڑا ہمے جن کہ استیں منی یک چمے زوال کاں و منا یل داں کہ تو نی یک چمی ءَ گوں شر تی سزا ہمیشیں۔ گڑا من اودا چہ کہ در کپاں، ایدا تراں، اودا تراں، داں کہ منی سر کپتہ مرچی بغداد ءَ اے پکیرانی گوما۔ نی بی بی زبیدہ گوشی کہ تئی قصہ بھی منا دوست بی، ترار بھی موکلیں، تو شت کت کنے۔ گڑا اے دومی پکیر گوشی کہ من اے پکیر قصہ گوشدارگ لوٹاں کہ تو منا اجازت دے، اجازت دنتی۔ سیم پکیر قصہ کاں گوشی ما ہم بادشاہی پرزندی آں، منا کسیں سفر سک شوق بیتا، ما مدامی سفرا بوتگاں۔ یک رندے کہ ما دریائی سفرے ءَ بئیں، دریائی سفر ءِ دوران ءَ مارا توپانے گی، انچیں توپان کہ ہچ میم نہ بی، ما وتی راہ ءَ منزل ءَ گار کنیں، سرجناں سرجناں باریں دگہ ہند ءُ دمگانی دگہ دریائی توکا رویں۔ گڑا ہپت روچ ءَ بعد موسم کہ ہردے سارت بی، مئے ہمے ناہدا ہردے چاراں کن چاری یک کوہے، آ درکپی برز ءَ گوشی کہ اے کوہ استیں ما چکمک ءِ کوہیں، مقناطیسی کوہے۔ اے کوہ ءِ نزیک ءَ کہ ما روگا ایں، نوں مئے مرگ پکا ایں، پرچا کہ مئے بوجی کہ در روگا ایں، بوجی ہمے ساہت ءَ رو، ایشی ءَ ہرچ آسنے کہ بوجی ءَ پریں، اے درو رواں آئی ءَ لچاں دار یک یک باں۔ گڑا درو شروع کناں گریوگ ءَ۔ گریوگ کہ بندات بی، ہمے دمان ءَ لانچ کہ استیں روتیں، گوں ہمے کوہ ءَ لگی تش تش بی۔ من نزاناں منی لشکر چون بی، منی ناہدا، منی ہمراہ، من یکے ءَ سہی نیاں۔ من سما داں کہ ہوش ءَ کایاں، من یک دارے سرایاں وپتوکاں۔ گڑا ما ہمے دار ءَ چش انت کہ چاپلی جنان، دست ءُ پاد جنان جنان، من داں یک چشینی ءَ کایاں سر باں دگہ کوہی سرا۔ اودا کہ سر باں، من سک ژند باں، من اودا وپساں۔ وپساں گڑا من واب گنداں، منی واب تہا یک مردے کئے من ءَ گوشی، تو ہمے جاگہ ءِ سرا کہ وپتگ ئے، اے جاگہ پٹ، اے جاگہ کونڈ، تو کہ اے جاگہ کونڈ ئے، ترا یک کمانے، یک تیرے رسی، کمو دیما برو، یک بچار گھوڑا سوارے، یک گھوڑا اے، گھوڑا ءِ سربرا مردمی سواریں، بلے آ پیتل ئیگا۔ تو چونکا ہمے شیشگ ءِ کمانا چست کن، ہمے گھوڑا سوارا بجن۔ گھوڑا سوار کہ کپی، گھوڑا پہ تو گھوڑا ئے جوڑ بی۔ تو گھوڑا سوار بی، گھوڑا ترا وت یک بوجی ءَ با۔ تو پدا ہما بوجی ءَ سوار بی، بوجی ترا بات تئی منزل ءَ ترا سر کنتیں۔ بلے اے درمیان ءَ ترا یک کارے کنگی، ترا ہدائے شکر گرگی نئیں۔ ہدائے شکر ترا اے واسطہ گرگی نئیں کہ اے ٹیما تو سحر ءُ جادو ءُ شیطانی کسیں طاقتانی توکا ئے۔ تو ہدائے شکر ءَ بگرے، اے درائیں چیز ہما دمان ءَ ختم باں۔ گوشی گڑا ما ہمے وڑ کناں، ما پاد کایاں ہمے جاگہ ءَ کونڈاں، تری کمان ءَ زیراں جناں، ہما گھوڑا ءَ سوار باں، گھوڑا من ءَ بوجی ءَ سوار کن۔ بوجی من ءَ با منی منزل کہ نزیک بی، من گنداں اشکاوگیں زمینے، من سک گل باں۔ ہمے ساعت ءَ کہ استیں ما ہما مردے ہمے گپ ءَ بیال باں کہ ہدائے شکر ادا کنگی نی، من ڈائریکٹ ہدائے شکر ادا کناں، یا ہدا شکر ایں کہ ما اشکاوگی اتکاں۔ منی ہمے لبزانی گوشگ ءَ گوں ما بوجی گار بی، ما آپا کپاں۔ گڑا من باز مارتوسک باں، دست جناں، پاد جناں، کایاں ہمے اشکاوگ سرا۔ اشکاوگ سرا کایاں، ادا ما وڑ وڑا پٹاں، مردمی نشان، من مردمی نشان گندگ نئے۔ گڑا سر جناں، پاد جناں، ما ہمے چوش انت کہ اشکاوگ ءِ ہمے جاگہانی سرا عادت کناں، وتی زندگی ہمے وڑا گوازینگا باں۔ یا روچے من گنداں یک بوجی ہمے منی اشکاوگ نیمگا پیداک ایں۔ من چہ بیت کت کاں، من گوشاں دشمنی بہ بی یا منا تاوانے بداں، پمیشکا من رواں بلائیں درچکی سرا ہمدا درکپاں و تر چیر دیاں۔ من چاراں اے بوجی والا کہ کایاں، اشاں یک کسانیں نوجوانے گونی۔ آ ہمے نوجوان ءَ ادا براں ہمدا گارے کسیں دپا پچ کناں، ہمے گار تہا مان کناں، وت پشتا مان دیاں رواں۔ من حیران باں، آخر اے نوجوان گوما بیت چو چیا؟ مردم اے کہ بوجی پشتا مان داں، من ایر کپاں رواں، گارا پچ کناں، نوجوان کہ منا گندی سک ترسی، پدرئی بریں چی یے۔ گڑا من نوجوان ءَ گوشاں، تو پریشان مبو کہ من تئی وڑیں مردمے آں، من تئی وڑا کہ استیں ہمے جیڑہ و پریشانی تہا اتکگاں۔ گڑا نوجوان ہم جست کناں، تئی معاملہ چی انت؟ تو وتی قصہ بکن۔ گوشی، منی قصہ ایش انت کہ مرد کہ پیداک بیتگاں، منی پت نجومی آں، من بادشاہی چکی آں، منی پت نجومی آں کہ استیں اے گوشتا کہ تئی چک 14 سالے کہ بی، پدا ہمے 14 سالے 40 روچانی توکا تئی چکا یک ناشناسیں، یعنی اجنبی مردمی دستا کشگ بی، آئی مرگ بی۔ پمشکا منی پتا 14 سال کہ منا توام بیتا، پہ منا ادا یک گارے جوڑ کتا، اشی توکا دراہیں وردن و وراک آسراتی جوڑ کتگن تاکہ 40 روچا ما ہمے گارا بباں کہ اینگو انسانی نام و نشان نے کہ منا ہچ وڑیں تاوانے مرسی۔ 40می روچ کہ سرجم بی، منی پت ادا چہ کئیت منی رندا۔ من پمشکا ادا آرگ بوتگاں۔ گڑا اے دوئیں ہمے سنگت باں، ہمے ایشی کرا وردن و وراک وراں، 39 روچ توام بی، 40می روچا اے کردے، وتی ورگ ءِ ہمے ٹیبل سرا کہ نندوک باں، اے لہتیں سروپ کشاں، ہمے میانا اے سما کناں کہ مارا کارچ آرگی ایں۔ ہمے مرد چو من پاد کایاں، کارچا زیراں، دیم پہ ہمے بادشاہ چک نیمے روگا و ہمے سروپانی کپ کنگ واسطہ منی پاد شتری، منی پاد کہ شتری، ہمے کارچ منی دستاں اے تچکا رو ہمے نوجوان دلا لگی۔ دلا لگی، نوجوان ہما ساعتا بیران بی۔ نوجوان کہ بیران بی، من سک پشومان باں، ہشک کشاں۔ باں آداریاں سما کمو در کاں ڈنا، من سما کناں بوجی پیداک ایں، مرچی کہ 40می روچی ہمے نوجوان رندا۔ من پدا رواں، ما چوشین سرا در کپاں، درچکے گا ادا واہ و پریات بی، گریوکائی بی، ایشی لاشا ادا چہ زیراں واتر کناں۔ من سک پدرد باں، گوشی من گڑا اے جاگہ یل دیاں۔ من یل دیاں وتی دیما دگہ نیمی دیاں، رواں، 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 اناگہ منی چم یک بلائیں کہ استیں چشینی ءَ کپی، کلاتی ءَ کپی، مطلب محلی ءَ کپی، ما ہمائی دروازگ ءَ ٹکاں۔ گڑا اودا چہ کہ استیں یک چمے نوجوان و یک کہ استیں پیریں مردے در کیت ایں۔ اے منا وش اتک کناں، منا براں وتی گوما، اودا وردن و وراک دیاں، اودا کار دینت ایں۔ بلے درست یک چماں، مطلب، شپ کہ اے بلے گوشن کہ ترا مارا ادا جست کنگی نہ، مئے کرا نشت کت کنے، بلے ترا معاملہ انت توکا ترا انٹرفیئر کنگی نہ، ترا ہچ وڑیں جست و پرس کنگی نہ۔ گڑا ما اشی شرط ءَ منظور کناں، ما گنداں اشی ہم شپ اے منی گوما ننداں دیوان کناں، وپسگا پیش کہ استیں اے لہتیں سیاہیچ کاراں، اے وتی کہ استیں پوشا دک کناں، وترا سیاہیچکاں موشاں، پدا رواں وپساں۔ ما کمو چو پریشان من کہ پرچہ اشانی چم یکے، اے چونیں معاملاتاں۔ گڑا من دل گوشی کہ اشاں جست بکن، من اشاں جست کناں، گوشی ما ترا ساری ءَ گوشتا، تو اگاں مارا جست کنے، تئی بھی یک چمے روت ایں۔ گوشی من گوشتا منظور ایں۔ گوشی گڑا ترا مئے جواب لوٹاں، باید ترا آئیڈیا دیں۔ مئے آئیڈیا اش ایں کہ ما ترا را پسے زیریں، پسا کشیں، ترا ما پسے پوست توکا مان کنیں، یک بلائیں مرگے ادا کئے، ترا ادا چہ چانپی رو، ما بلے تئی مئے پوست توکا یک کارچے مان کنیں۔ اے مرگ ترا با دگہ ہلکیا، اودا تئی ورگ ءِ کوششا کہ کنگا لگی، تو تچکا ہمے پوستا پچ کن، پوستا چہ درا کوکار و شور بکن، اے مرگ تراس کن روت ایں، نی تو اودا گندے چی بی۔ گوشی ٹھیک ایں، منا منظور ایں۔ اے گڑا ہمے وڑا پسے کاراں کشاں، شے پس پوستوکا کناں، کارچے دینت، شے براں ہمودا ایر کناں، مرگ کئے شے چانپی، چانپی با اشی ہما جاگہ کہ سر کن، اودا کہ شے ورگ نیتا کن، ہمے دمانا پوستا دری در کیت ایں، کوکار و ہما وڑ کہ آیاں گوشتگا ہما وڑ کن مرگ تچی۔ مرگ کہ تچی مرد پٹاں پٹاں شوہاں سوازا گندی واقعی ادا بھی محلے استیں، رو ہما محلا، محلا کہ استیں ٹکی گڑا 40 سکیں خوبصورتیں کہ استیں جنی آدم در کئے، انچو خوبصورت، انچو زیبا کہ چدو پیش ہچ اے وڑیں زیبائیں جنین نہ دیستا۔ گڑا اے ہمے وڑ کن، اے استیں تئی ہمے چوشیناں ہمشانی کرا روتیں، اے کہ استیں اشی ءَ را نادیناں وتی کرا، وردن و وراک دیاں، چیز دیاں، ہر وڑا اشی ءَ دوست داراں، ہر وڑا سنبھالاں، اے وت حیران بی کہ ما پرچا منا چو دوست دارگایاں۔ شپ کہ بی گڑا ہمے جنیناں توکا یکے گوشی ترا کہ گچین انت کہ تو آئی گوما وپت و واب کت کنے، تو آئی گوما وتا برت کنے۔ گڑا گوشی ما گچین کناں یکے، گڑا مطلب سلسلہ ہمے وڑا روان کن، ہم شپ ما یکے گوما وپت و واب کنان کناں۔ سال توام بی، سال کہ توام بی، من سال ءِ ہمے آخر روچا کہ پاد کاں، من چاراں سکیں بلائیں گریوگا، کوکار و سلواتی شروع ایں۔ من ڈنا درکائیں، من چاراں ہمے چلیں جنیناں گریوگا، من آیانی کرا رواں، آ بچ چے بوتا؟ گوشی کہ استیں معاملہ اے بوتا کہ ما نی ہمے، مطلب، ما اے واسطہ گریوگائیں کہ ما ادا کہ کائیں، ما یک سالے واسطہ ادا نندیں، پدا 40 روچ واسطہ ما پدا رویں۔ ما اے چلیں مردم، 40 بادشاہی کہ استیں جنکیں۔ اے سال مئے مطلب سفرے گیں، ما ادا کائیں یلجا بئیں، چلیں روچاں پدا ما وتی ہلکاں رویں۔ نوں ما اے شرط اشیں کہ ما ترارا ادا لاتیں چوشیں دئیں۔ تحفہ ای مطلب کہ ترا ما ادا دئیں، ما ترا مطلب ہمے تحفہ ای گوں ہمراہ لاتیں، اے پوریں محل چابیاں ترا ما دئیں، کلیتاں گوں وتا کن۔ اے محل ہرچی تو کت کنے ترا اجازت ایں، ترا صرف یک کارے کنگی نہ ایں، آ کار اشیں کہ ترا یک کمرہ ای توکا پلاں کمرہ روگی نہ ایں۔ اے گوشی ٹھیک ایں، اے شرطا منظور کن وجہ۔ گڑا ہمے وڑا وہد روان کن، اے ہمے محل توکا ایوکا بی، 39 روچ توام کن، چلمی روچ کہ بیگا بی، گڑا اے چی دل نہ مرینی کہ اے محل ہم انسان تب ایں نہ کہ تو چہ مکان کن، لازماً رو ہمے کمرہ پچ کن، اے کمرہ کہ پچ کن گندی حیران بی، کمرہ توکا کہ استیں دنیا ءِ سور، دنیا ءِ جواہرات، دنیا ءِ درائیں چیز زیراں۔ اے کمو کہ دیما محلے گا رو چاری لاتیں برہنگیں مردماں نندوکاں۔ اے سک پریشان بی، ہمشاں جست کن کہ شما کئے؟ اے ایشی ءَ تیلانکے دیاں، تیلانکے دیاں، ایشی چمانی دیم ءَ ہما چشیں ندارگ سجیں مٹ بیان باں۔ اے سما کن کہ من دگہ جاگہے ءَ سر بوتاں۔ گوشی من پدا ہما جاگہ ءَ کہ سر بوتاں، گڑا من سر جناں، پاد جناں، سھبی اتکگاں ہمے چشینانی کرا، پکیرانی کرا گوں یکجاہ بوتگاں، ہمے بغداد ءَ دچار کپتگاں۔ گڑا زبیدہ گوشی، من ءَ تئی قصہ دوست بی، لہذا شمارا معاف ایں، شت کت کنے۔ نی زبیدہ ای سجینان اجازت داں، اجازت داں، گڑا آیانی نی باری بیتیں۔ خلیفہ ہارون رشید، آئی غلام و چینے کہ شما وتی قصہ بکنیں، گوں بانک ما وتی قصہ ترا ما شروع کتگاں، ما سوداگریں ادا اتکگیں۔ گوشی گڑا شما درست شت کت کنے۔ خلیفہ کہ استیں حکم داں کہ اے سئیں پکیر برگ بباں، اے چیرکائی کہ استیں کشگ و برگ باں۔ گڑا ایشانی دیوان ادا چہ کہ کٹی، صبح خلیفہ رو وتی خلافت سرا کہ نندی، گڑا حکم داں وتی چشینانا، سپاہیانے کہ برے پلانا جاگہ یا سئے جنینا، زبیدہ، امینہ، صافی، اے سئیناں بڈا کنے بیارے، باریں اشانی معاملہ چی ایں۔ سپاہی واجہ رواں ہمے سئیں جنیناں کستیں بڈاں جناں کاراں کلیپہ ءِ دیوان ءَ۔ نی کلیپہ ءِ شام ءَ شپ ءِ داستان ءَ، دوشی شپ ءِ داستان ءَ جست کن کہ شمئے اے ماجرا چی بیتا۔